الحديث السابع عن أبي رقية تميم بن أوس الداري رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: الدين النصيحة. قلنا: لمن؟ قال: لله ولكتابه ولرسوله ولأئمة المسلمين وعامتهم. رواه مسلم. إمام مسلم ریوایت کتن تمیم کور اوس داری خود جرازی بد اد بیجتن پیغمبری صلاف لبن گوتی دین شیرته. اینما گوتی صحابیا گوت بو که یعنی شیرت بو که؟ گوت اوی گوتی بو خوده و بو کتاباوی و بو پیغمبری وی و بو مظنت مسلمانا و عامیت وان. گرنگی في حدیث جی اش هندت ایتن او راد گهینت کستینا گرنگا دین خل سرت گرت شیرته. و هندی او ما بتن دینت ناف خلکی دا دهبت. و هر جارکا او نما که ماسی ده کفته همی لایت جینا مسلمانا. پیغمبر صلاف لمن ادگوتنا خدا آشکرات کتن که هما دین شیرته. و ده هندک روایت داهاتیه که پیغمبر صلاف لبن اف گوتنا سه جارا دوباره کر. سه جارا گو دین شیرته. حتی صحابیا بسیار کری بو که. و دوباره کرن یان سه باره کرن اوه گوتنا هنه پتر گرنگیاوی بو ما آشکرا ادکتن لوش ابو داودیت ایتا و گوهاستن که اوه ایک جوان حدیثانه يتفقه الدور اتزفرت. و پیوا نصیحت که ام برانبری و شیرت تدانین کردیه دا ات زمان عربا دا نصیحت پرامان دا صفاندنت ایتن. نصحه یعنی صفاند پاقش کرد. وکی هنگوینی دمت ایتا صفاندن شمش نفت ایتا رن و هنگوینی صافیت مینتن. ات زراف شرعی دا نصیحت بو هنده اد ایتا بکار اینان دم مروفی خیر بوی بویتن یه مروف نصیحت لیت کد. گاوتا خیر بوی کیویا و تدیت او وی کاری ناکتن یه تو هزرد کی خیراوی تیدا اجا تو بری وی بده یا وی خیره و داخواز جه بکی او وی بکتن او تا او نصیحت کر. و دم امد بجین نصیحت صفاندنه یان صافی کرنه بو ما اشکرات بتن که نصیحتش ویلایی الرامانا راستگویی و اخلاص تدت. و اوه هندکش معنا برسوا پیغمبری اصلاف لبن السر پسیار صحابی دم وان گوتی نصیحت بو کیه؟ اوی گوت بو خوده و بو کتاباوی و بو پیغمبری وی. نصیحت بو خوده یا چوایا؟ وصایا مروفت عبادت خدا بویی یه راستگو و مخلص بد. باوری ببیند و گهداری وی بکد. و ده تفسیر وی آیت دا یا تداهاتی اذا نصحوا لله ورسوله کو اد آیت نطوئه که داشت سورة توبه هاتیه. امام قرطبی تفسیر وی پیوهدت بیجتن زانات بیجن نصیحت بو خود او مروفی اخلاصت باوری اینانا اب توحید دا هبت. و سالوخدانا وی بسالوختت الوهیته وی پاک بکتن شکیماسیا و حز بکت خونیزیکی وان تشتا بکت یت او حجت کت و خجوان تشتا بدت پاش یتوی نوین یعنی خوده. و نصیحت بو کتاباوی اوه مروف باوری پی بینت و حج بکت و خوته بگهینت و کاری پی بکت و بری خلکی جی بدت وی رکی یا کتاباوی که قرآن پی هاتی. و نصیحت بو پیغمبریوی اوه مروف باوری پی بینت و گهداریاوی بکت و ابچاو رز و احترامه بری خو بدتوی سنتاوی حش بنا مال و صحابیتوی بکتن و کاری اپوی دینی جی بکتن یه او پی هاتی. و نصیحت بو مظنت مسلمانه اوه مروف هاری کاریاوان السرقنجیه بکت و بروانی جی بکت و نیارتی وان نکت و دلت خلکی اجوان صار نکت و خیروان بوید و اگر که ماسی یک جدید وان آگهدار بکت و ریکا درست نیشاب داد. و نصیحت بو عامیت مسلمانه اوه مروف دین درست نیشاوان بدد و بروانی جی بکت و خیروان دابد و بگوتن و کریارت خو حیله و غشه الوان نکت و اگر خلطیک یان که ماسیک جوان دید اپرنگک جوان اوان شیرت بکت و بروان بدت ریکا درست. و شیرت کرن کار پیغمبر و چاکا بو و او اج فرض و کفایته السر امته و مروف ابکار شیرت کرن راببت. E divêtin exlaqê pêxembera li nik hebit. Bizanitin çawa dê şîreta li xelkî ket. Fudaylê kurê Iyazî dibêjitin, Xudanbawer tiştî sitare diket û şîreta diket. Yanî bi dizî ve çitin şîreta li mirova diketin da kes pê nezanit. Û mirovê facir hetka xelkî dibetin û tana didante xelkî. Yanî aşkera şîretê li xelkî diket, qesda wî pê ew e wan bişkênitin di çavêd xelkî de û hetka wan bibet. Ji vê gotina Fudaylê ku Riyadî tête zanîn ku divêtin mirov yê hişyar bit, bi hêceta şîret û nisîheta hetka xelkî nebet û şermewanê di nav xelkî de nebet. Eve jî ji exlaqê xudanbaweran e, yanî demê nisîhetî diketin, hizra wî li hindê bitin, sum'eta xelkî jî biparêzit. El dîmahiyê mifayêd ji vê hedîsê têne wergirtin, sêya em dê bi kurtî li ber çav keyin. Ya yekê dîn şîret e û karê şîretkirinê ji baweriyê ye û wî giringiya xwe heye. Yanî nesîhet cuzeke ji îmanê û dînê mirovî. Ya duyê çunkî şîretkirin dîn e, hindek ji dînî heye ferz e û hindek wacib e û hindek sunet e. Mena hindek cara şîretkirin dibite ferz, hindek cara dibite wacib û hindek cara dibite sunet. Ya siyê, ew kesê bi karê şîretkirinê radibitin, divêtin exlaqekê baş li nik hebit û bi hêceta nisîhetî kesê beramber neşkênit û hetka wî di nav xelkî jî de nebetin. Û li dîmahê me divêtin aşkera bikeyn ku demê şîreteka durist li mirovî bête kirin, mirov xwe difin bilind neket, tekeburê li nik xwe peyda neketin û wê şîretê qebîl biketin ji wî kesî yê şîretê lê diket û hizir neketin ew ê şîretê lê diketin bo şikandina wî ye belkî bo xêra wî ye û mifayê wî. Hîviya me ji Xwedayê mezin ew e û berê me bide te rêka rast û durist.